آمين والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وصحبه أجمعين أما بعد فالسلام عليكم ورحمة الله وبركاته يتودداتنا يتكبراتشو هي أفريكا تي في تكتاتايوج درساتشن يفقهه في الدين كفل أسرى سدستلاي درسوال كفل أسرى سدستلاي من الملكتو إزالة النجاسة باب إزالة النجاسة يميلون هنال نجاسة ما سوكد اندت التايال نجاسة مالت أصل نجاسة مالت كل عين مستقذرة أمر الشارع باجتنابها مدفو سياف قشاشة يمتبال نجر هلو مستقذر يهونه قشاشة تدرقو ميقوتر هلو بمولو نجاسة يبالال شارعو يان نجر بمتنقق ياززبت يهونه مالتنو الله ياززو تتنققو بلو ونبي عليه الصلاة والسلام تتنققو بلو ياززوت نجاسة تبلو يتران نجاسة لسنتي كفلال لهولت كفلال تنقسم النجاسة إلى قسمين نجاسة ودهولت تكفلالج عندنا النجاسة العارضة وإما النجاسة الحكمية تبالالج يا حكمي هنا نجاسة يا حكمي هنا نجاسة مالت يا حكمي هنا نجاسة مالت أن يكون المحل طاهرا بوتو طهرانو كذا أدس يهونش نجر نجاسة متأجبت النجاسة العارضة دنجت متأج أدس متأج نجاسة من لو مالته لمثال اللبس على ويمنت أفعله طهارة نبرة ليج متأج ناشناجبت ليج متأج ناشنابت وهنا نجاسة نكو إيه من يبالل نجاسة حكمية ويم النجاسة العارضة فتقع عليه نجاسة فينجس إيه فهذه هي النجاسة العارضة درو يالنبر عدس يمتأبت يتنجس تبلو يتقرر مالتنا حكم من دنو هذه النجاسة تطهر بأي طريقة تزيلها بمتاسوغريبت منجل هلو بميوغريبت بمياسرقو منجل يطهران ሁለተኛው النجاسة العينية نجاسة العينية عينية مالت راسوا ذاتوا نجاسة يهونش ነገር ለምሳሌ المراد بها أن تكون العين نجسة كالخنزير كركرو أسامة راسه نجاسة عينه وكالكلب وروسة الحمار يا هي فندية ودم الحيد يا حيد دم والبول شند والغائط سجرة النزي هول ليلا نجر عرفوا باتشوا عليهم راساتشو ذاتاتشو نجاسانو شند راسو نجاسانو غائط سجرة راسو نجاسانو نجاس عرفوا بات عليهم نجاسة يهونو الله سبحانه وتعالى كهودوست عند سو يبلون يتأتون بتوبو بمسمر أدرجو باستكاكلو ودي سونت مهير ياللبتن عطارتو ودي سونت أدرجو متكم ياللون عسكرتو تكمو فائداون ياغلغلون دغمو اندي وطا يادرغوا على الله سبحانه وتعالى حكمة الله يغرم عليكم اندو زم بلن سنملكتو يالا اعتبار سلمنهد ياو مالت يلمدنو نو عند سو شنتو سيمጣ ይሻናል ሽንቱ ሳይመጣ እንትን ይላል ይጠጣል ከዛ በኋላ ሽንቱ ሲመጣ ይሻናል ይበላል ሽንት ቤት ሲያስፈልገው ሽንት ቤት ሄዶ ተጠቅሞ ተጸዳርቶ ይመለሳል ይሄን ሁክም ግን ይሄን ህክማ ግን እንትን አይለው በእንጀራ መልኩ ተበልቶ በዳቦ መልኩ ተበልቶ በውሃ መልኩ ተጠጥቶ በጁስ መልኩ ተጠጥቶ በዚህ አላህ Subhanahu Wa Ta'ala እንትን ካለ በኋላ ውስጥ ላይ ገብቶ ወደ ሰውነት የሚሄደው ወደ ጤና የሚሄደው ወደ አገልግሎት የሚሄደው ወደዛ ሄዶ ተጣርቶ መውጣት ያለበት ደግሞ እንደወጣ ለዚህ እኮ ነው ዑለሞች ሽንት ቤት ከተጠቀመ በኋላ አልহামዱሊላሂ الذي اخرج عني ما يؤذيني وامسك علي ما ينفعني የሚለውን ዱዓ ያድርግ ይበል የሚሉ ፉቃሃዎችም ያስቀምጡት ይሄን ዱዓ ለዚህ ነው አላህ ምስጋና ይገባው اخرج عني ما يؤذيني ቢቀመጥ ውስጥ ላይ ጉዳት ብቻ የሆነው ነገር ጉዳት ብቻ وامسك علي በኔ ላይ ያስቀረ ያዘ ما ينفعني ጥቅም ያለውን ጥቅም የሚሰጠውን ይሄ ራሱ በራሱ ጊዜ ነጃሳነቱ የተረጋገጠ ራሱ አይኑ ላይ ያለ ነው ማለት ነው حكمها ምንድነው هذه النجاسه لا تطهر ሽንት ምንጊዜም ጧሃራ የሚሆንበት አጋጣሚ የለም ሰገራም እንደዚሁ አይጠራም ለምሳሌ خنزير አሳማው بماء البحر كله እንደው በሀገሪቱ በዓለሚቱ ያለችን ባህር ሁሉ ሰብስበን አምጥተን አንዱን አሳማ ወይ ከርከሮም ብናጥበው ያ ከርከሮ አይጸዳም አይኑ ነው ذاته ነው ነጃሳነቱና ይሄ ነጃሰተ العينيه ይባላል فانه لا يطهر كيف يحصل تطهير محل النجاسه የነጃሳን ቦታ እንዴት ነው የምናጸዳው
እንዴት ነው የምናጸደው ማለት النجاسة العارضة ማለት ነው አሁን እዚህ ቦታ ላይ إزالة النجاسة ብለን ስናስብም ስንነሳም የመጀመሪያው النجاسة النجاسة الحكمية ወይም النجاسة العارضة የምንለውን ነው አንድ ልብስ አለ ልብሱ ሽንት ነካው ያንን ልብስ እንዴት ነው የምናጸደው ነው ያንን ሽንት ከልብሱ ላይ እንዴት ነው እንዲወጣ የምናደርገው ነው የተነሳንበትም ዓላማ እምንቀራውም ቂራአት ይሄው ነው ለዚህ ነው እንጂ እነ ኺንዚር እነ ጋኢጥ እነ ሽንት እነዚህ ይጸዳሉ እያልን ለሱ አይደለም ነጃሰት العينيان አይደለም ማለት ነው እንዳጋጣሚ ግን ነጃሳን ስንከፋፍል النجاسة العارضة النجاسة العينية ብለን ለሁለት እንከፍላቸዋለን የሚለውን ለጠቅላላ ዕውቀት ያክል እንድናውቀው ነው ማለት ነው ينقسم محل النجاسة إلى قسمين የነጃሳ ቦታ ወደ ሁለት ይከፈላል القسم الأول نجاسة الكلب የውሻ ነጃሳነት ነው የውሻ ነጃሳ ውሻ ባፉ የነካው በሰውነቱ የነካው የሚሉን ፉቃሆች አሉ ከፊሎቹ ዑለሞች አይ አፉ ነው اذا ولغ الكلب ያሉት ነብዩ አለይሂ ሰላቱ ወሰለም ውሻው በጠጣ ጊዜ ስለሆነ ያሉት اذا ولغ فيه الكلب ነው የተባለውና ባፉ በመላሱ የነካው የጠጣበት ነው توصل 7 مرات 7 ጊዜ ተጣጣባለች ግዴታ ነው ይሄ ለምን 7 ሆነ الله اعلم መከተል ብቻ ነው ተዓቡዲ ነው መታዘዝ ብቻ ነው ያለብን ከዚህ ውጭ አልመጣልንም ተነታኒው ምክንያቱ አልመጣልንም በሳይንሶች ፈልገው ፈትሸው ያገኙት ከዛስ ኡላሁን ነብይ ቱራብ የመጀመሪያው ባፈር መሆን አለበት በሳሙናስ አይሆንም በላርጎ አይሆንም በላርጎ ቢታጠብ አያብቃቃም የመጀመሪያዋ እጥበት ባፈር መሆን አለባት አፈርና ውሃ ተቀላቅሎ ማለት ያው ውሃ እንትን ይላል አፈር ባፈር ይታበሻል ማለት ነው ለምን የውሻ ለሐጩ ላይ የሆነ ነገር እንትን ነገር አለው ጀርም ነገር አለው መጥፎ ነገር አለው ያንን ጀርሙን የሚገድለው አፈር ብቻ ነው ብለው ሳይንቲስቶቹ ተከታተል ተመራምረን አገኘን የሚሉ እንትን አለና አልሙሂምኛ ተገኘም አልተገኘም من الصادق المصدوق እውነት ከሚያወሩት ነብይ እውነት ከሚወሩት ነብይ عليه الصلاه والسلام የተነገረን ስለሆነ እኛ ያለብን علينا الاستسلام علينا التسليم علينا الانقياد متازز مرحبا مالت مقبل ብቻ ነው عرفنا الحكمه او لم نعرفها ጥበዋን ብናውቃትም ባናውቃትም የግድ ነውና ኡላሁነ የመጀመሪያዋ ቢቱራብ ባፈር ነው ولا يلحق به الخنزير ውሻውን ከዙገ ባይሆን በውሻ ከርከሮን الحق አናደርግም አናስጠቀም አልመጣልንምና والدليل በሰባት ይታጠብ ያልነው ባፈር ይሁን ያልነው ማስረጃችን قوله صلى الله عليه وسلم طهور إناء أحدكم ያንዳችሁ ዕቃ የሚጠሃራው اذا ولغ فيه الكلب ውሻው ሱላይ በተጣበት ጊዜ ان يغسله 7 مرات 7 ጊዜ ሊያጥበው ነው ኡላሁን ነብይ ቱራብ የመጀመሪያው ባፈር ሆና ይላሉ ሙስሊም በተዘገበው ሐዲስ ይሄ ውሻ ስንል እንግዲህ ውሻ ቢአጅማዒህ ነው ولا فرق بين في الكلب ان يكون الاسود او غيره ጥቁርም ይሁን ሌላም ይሁን ፈርቅ የለውም አይለይም ማለት ነው والمعلم وغير المعلم يسلطنوا አውሬ እንዲያድን አዴን እንዲያድን የሰለጠነው ውሻ አለ ሙዓለማ በጀዋሪህ በአሰልጣኝ ተሰልጥኖ ይሰለጥንና ይዞ ይመጣል አውሬን አድኖ ይመጣል ያው ሽሩጦች አሉት ሰልጥኗል ለማለት وشرائط كونها معلمة ألا أن تسترسل إذا أوصلت ستلاك ملاك وتنزجر إذا زجرت ستكلكل لتكلكل هيجي ستبال للتامتا ستيز ደግሞ ሳትባላ ልታመጣ እንደዚህ የሚሉ መስፈርቶች ፉቃሆች የሚያስቀምጧቸው እንዳሉ ነው ማለት ነው والمعلم وغير المعلم يسلطنوم ያልሰለጠነውም وما يباح اقتناؤه وما لا يباح መያዙ የሚቻለውም መያዙ የማይቻለው ውሻን መያዝ ውሻን ማሳደግ ውሻን መንከባከብ በቤቱ ማስቀመጥ የሚቻላል ማይቻላል የሚቻለው ምንድነው ሰይዱ ከልቡ ሰይድን አዴን የሚያድን ከሆነ ሰይዱ ሐርثን አዝመራ የሚጠብቅ ከሆነ ሰይዱ ማሽየትን እንሰሳ ወጭን የሚጠብቅ ውሻ ከሆነ እቅቲናው ይፈቀዳል ከዚህ ውጭሳ ከሆነ ለነዚህ ለሶስቱ አገልግሎትና ፋይዳ ካልሆነ እቤቱ ውሻን ማስቀመጥ አይፈቀድም ለምን በየቀኑ አንዳንድ ቂራጥ ከመልካም ስራው ከሚሰግደው ሶላትና ከሚጾመው ጾም ይወስድበታልና ማለት ነው وما يباح اقتناؤه እነዚህ አሁን ያልናቸው كلب صيد او ماشيه او حرث وما لا يباح ከዚህ ውጭ አለው والصغير والكبير ትልቁም ትንሹም فكل انواع الكلاب
يوشا عينتوش بمولو تأخذ هذا الحكم يهنن بيين يهنن المسألة تيزالج بزجه ملكو تونالج مالتنا أولاهن بالتراب يمجمّل وبافريهن ملون بيّن الأطباء السر في استعمال التراب دون غيره ليلو سكر عفر يتليبت لمن دنو عفر متقم الزي لا يتدرجو لمن دنو بميلو منالو إن فيروس الكلب دقيق متناهم في الصغر يسو جرمو بتأم دقيق عليك تنش هونج بتأم يمجرشات تنش هونج ناتنا يهي يمايونا ينتنو حجم ذاتو بأنسا قطر هلو بقولايك أو قرقدالي ميايازو يتأنكرال لالو تلك على نقر يتايال تنش هونا يقلق لككلال أي تاوكم والوعاب الكلبي يوشا لحج دقمو يهنن فيروز يازو يهنن فيروس يازو يكون على هيئة لعاب سائل فساش نقر هنا بفساش نقر ميمتاو يزن ينقري يانن عفر دقمو يممتت بحر يالو يانن فيروس متت أدرقو يهوتوال من على سطح الإناء كاو طارالي كالاي كغرغد دولي يتلاككون فيروس ملج أدرقو يهوتوالنا لذيه نو بلو اسكمتوال وقد ثبت علميا أن التراب يحتوي عفر انقري أو يتقموتال نزان جراثيموچنا እንደዚህ ያሉትን ጀርሞች ወይም ቫይረሶች ለማስለቀቅ ተረጋግጧል ብለው ያስቀመጡት ጉዳይ ነው አጥባዎቹ እኛ ጥባዎቹ ተከታትለው ከደረሱበትም እሰየው ጥሩ ነው ካልደረሱበትም ደግሞ ነብዩ አለይሂ ሰላቱ ወሰለም ነግረውናል ያለብን ጉዳይ መተግበርና መስራት እንጂ ሌላ ወደ ግራ ወደ ቀኝ ማለት አይገባም ማለት ነው ومع ذلك فنحن المسلمين لم تثل أمر الشارع يشارع تأزاز نقبلالن بقطع النظر عن هذه الفوائد الحسية እንደዚህ የሚታዩ ፈዋኢዶችና አገልግሎቶች ጥቅሞችን ማየትና አለማየት ምንም የሚያስፈልገን ጉዳይ አይደለም እኛ ነብዩ አለይሂ ሰላቱ ወሰለም ነግረውናል እሳቸው የነገሩን ተከክል ነው ሐቅ ነው ሲድቅ ነው እውነት ነው ብሎ ማመንና መቀበል ብቻ ነው የሚገባን فنحن المسلمين ሄነው ግን እነሱም ደግሞ አጥባዎቹ ነብዩ አለይሂ ሰላቱ ወሰለም በወህይ የተነገራቸውን ያሉትን ያስተማሩትን በትክክል ማግኘታቸው መልካም ነው ጥሩ ነው ብለን እንሄዳለን قسم الأول يستطعبو يوشا لحج نو ويم يوشا ينكونا يتطاو تطبت نو كذا ሌላው ደግሞ ሁለተኛው ከውሻው ውጭ አሉት አስተጣጣቡ እንዴት ነው የሚለውን ለአሁን ለመጨረስ ሰዓት አልቋል እያሉኝ ነውና باذن الله عز وجل በክፍል 17 ይጀላችሁ መጣለው قسم الثاني ሁለተኛውን ክፍል እስከዛው ድረስ ወሰላም